السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، فٹ ہیوے، خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ دے کرم نال تے فضل نال۔ اڄ دا ولاگ شروع کریندے پئے ہیں۔ دیہاتی ماحول ہے، اے سرم ہے دیسی، دیسی سرم ہے تے دیسی ماحول تہاکوں ݙکھیندے ہیں۔ پیٹراں وی چلدے پئے ہن، تساں آواز سݨدے پئے ہوسو، پیٹر دا ماحول وی ݙکھیندے ہیں، علاقے دا ماحول وی ݙکھیندے ہیں تہاکوں۔ تے ساݙے نال زبیر عباس ہے، زبیر خان اتھاں۔ تے مدثر حسین، ظفر خان ایݙے آ۔ اے ظفر حسین ہے۔ اساں آپت جی ولاگ بݨیندے رہندے ہیں کیونکہ ٻئے دے نال ٹینشن ہی نہ ہووے، نہ کشا ہووے۔ تے ڄلدے ہیں، تہاکوں ولاگ دا سٹارٹ کریندے ہیں، ڄلدے ہیں، ٹھیک ہے؟ کیا کریندے پئے وے؟ ہاں؟ اے کیا کریندے پئے وے؟ ہاں؟ اے کیا کریندے پئے وے؟ ہاں؟ گیم بݨائی پئے وے؟ ہاں۔ آیا، کھیݙو، کھیݙو۔ چلو، چلو، چلو بھائی۔ ہاں، ہاں۔ ہاں، ظفر۔ دوستو، ݙیکھدے پئے وے، اے دیہاتی ماحول ہے، ماشاءاللہ زبردست ماحول بݨیا پئے۔ اے سرم ہن۔ اوئے، اوئے، اے کیا کریندا پئی؟ اوئے، ہاں؟ کیا کریندا پئی توں؟ گیم کریندا پئے؟ ہاں۔ اوئے، توں کیا کریندا پئی؟ گیم کریندا پئے؟ ہاں۔ اے کون ہے؟ اے، ہاں، فوجی ہو۔ ہاں؟ اوئے، کیا کریندا پئی؟ لکݨ موٹی کھیݙدے پئے۔ چلو ٹھیک ہے۔ تے ماشاءاللہ دوستو، ݙیہدے پئے وے۔ تے اے دیہات دا ماحول ہے، زبردست ماحول ہے۔ تے ڈیرہ غازی خان دا علاقہ ہے، چھاپری بالا۔ اے چھاپری بالا دا ماحول ہے۔ تے ماشاءاللہ زبردست ماحول بݨیا پئے۔ تے ایویں اڳوں ڄلدے پئے، تہاکوں وزٹ کرویندے ویسوں، ٹھیک ہے؟ کیا ہے؟ اوئے، ایک ظفر، ساݙا زیبرا نہ کھچا رکھ دیا۔ نہ، نہ۔ آس اوئے۔ ٻکری تے چڑھنا پیا۔ پکڑ نا، زبیر تھوڑا تھی رہا، ماما پکڑ۔ پکڑ نا۔ پکڑ نا ادا۔ ٻیا تھو کھتو ہم جا۔ آوے، چوکنے۔ چوکن زبیر۔ ماشاءاللہ دوستو، ݙیہدے پئے وے، اے رڑھی ہن، زبردست بݨے پئے ہن۔ تساں ݙیکھ سڳدے وے۔ ہاں، ٹپا وار۔ آؤ، پار، پار۔ تھا ٹپا وار۔ چل۔ آؤ۔ ٹپا وار۔ اے ٹپا وچ کھانے۔ آؤ۔ وچ پتہ نہیں۔ آؤ۔ ودے۔ ودے۔ نہ لینا۔ نہ لینا۔ چل بھائی۔ اے میں جُتی اچھل۔ آ لڑی۔